دلوش، دلوش من پدا آتکوں۔ اوڑے وا وشدل بیا، بیا کہ تئی مہرانی بندیگ باتوں من۔ ہاں دلوش، باریں چون اش ما؟ وشدل ما چو ساہے کشی۔ تو حالاں بدے وشدل، باریں مرچی تئی کیسگ ءَ چی مان؟ دلوش، مرچی سئے چار کسانیں موضوع، یکیں آپ انت۔ چہ منا، من زاناں مئے بازیں مردمے آ کہ حال و اخبار و رندا من گوش کنن، وانن، چہ من بلکہ شرتر سرپد ببن۔ بلے یکے چہ ذمہ داری مردمان ایرانے کہ یک گپی جتہ کہ آپے جنگ، چیز شہر گوں ہمدگرا جنگ انت پہ آپے سرا۔ ہمے مردا گوشتہ کہ اے جنگ باز روچ نہ بات کہ کلگاں ہم سر بیت۔ زانتکاریں مردم اے باروا، یعنی چہ خطر و چہ جنجال مسئلہ گوستگ کہ اے آپی کہ استعمال کننت، اے چیرے، زمینی چیرے، یعنی اے چوش نہ کہ ہچبر محلیت۔ و ایشن کہ شیت یک جای گیشتر بروت، ہمیشن کہ زلزلہ بیت، ہمیشن کہ زمین ایر نندیت۔ باز جاگہ چو مزنیں مزنیں کل انت، ہنو دشتانی توکا کہ خشک انت، ہنچ بنت۔ شی سکیں سکیں دگہ کار خرابی مسئلہ دیما یاریت۔ خلیجی ملکان یک دوئی نہ انت، چہ سعودی عرب ءَ گپتہ تا امارات و درستاں۔ اے وتی آپا کس دست نہ جنت، داشتگش پہ دیمی نسل مردمان۔ ہمے زرے آپا شیرکن کننت، ہم ورنت، ہم کشت کشاری کننت، ہرچی کننت۔ آ ہم گوں انچو گل و پل کہ دبئی یا دگہ خلیجی ملکاں۔ بہرحال، اے مرد کہ اے وارننگ داتہ، گپڑے سال انت، ہما سالاں کہ اے مستریں نقص اے آپا چیر زمینی رستگ، ذمہ دار ہم ہمے ماجکار وت بیتگ۔ بلے چی بگوشی مردم؟ یک دگہ مسئلہ دلوش کہ من ہمے مسئلہ سرا نہ ہنون گپڑے سال من ذہن منا مشغول کتگ۔ زانتکار گوشنت کہ چین ءَ اے 30، 40 سال بیت کہ اے غیر انسانی اصولی کارروائی کنگ انت کہ ہرچونیں جمبرے کہ پہ اوداں بروت، نیلی چہ اوداں بگوزیت۔ آئی گوں ٹوپ، یعنی ہنچیں ٹوپ کہ جنن و دومی بالی گراب کہ یک گازے، یعنی ہما ٹوپا ہم یک گازے مانیں کہ اے جمبر سرد کن۔ جمبر کہ سرد بی گواری۔ نو یک مسئلہ کہ منی ذہن مشغول کرتگ کہ اے 30، 40 سال پیسر اے بلوچستان ما وت پہ پاد ہر جا شتگیں تو اگر بچیل، دو بچیل کلی بجتین ات کورا تو آپ درگہ ات۔ کانیگے۔ بلے مروچاں تو متر نہ، اگر 100 متر بجنے بلکہ آپ نہ گندے۔ منی ذہن حقیقتی، البت نہ گوشم پکا، بلے زانتکار اگر اشرا بچارن کہ پرچی مئے بلوچستان توکا اے دلوت رستر ہونڈانی توکا مرتن۔ مارا یاد انت کہ شہرانی توکا شپان دو سئے مردمش واپین کہ گراز و اے و آ رستر و دلوت کار خرابی مکننت۔ مروچی تو پدے نگندے۔ منی ذہن روت ہمے دوتے کہ چہ انسانیت ءَ، چہ ہچ کجی بین الاقوامی قانوناں صحیح نہ انت۔ آ ہم ہمے چائنا انت کہ مستریں کوہ ہمودن، ہمالیان انت۔ نو اے جمبر نیلت پہ گوزگا و ہنچو بیتگہ۔ یعنی اے کہ اے سائیڈا وار و ذلیل بیتہ، یعنی من نگشوں پکا، بلے یک مستریں مچی کہ من شک شبہ کنت ہمیش انت۔ پوک 5 منٹ گوست۔ دلوش دومی بونگہ امریکہ، استرالیا، کانادا و یورپی گیشترین ملکا۔ 2018 وت یک اپلیکیشنی پیم کرتگ کہ زانگ نبی کئے پیم کرتگ، بلے شان وت پیم کرتگ۔ یعنی شانی ہمے سیکیورٹی مردمان پیم کرتگ۔ آ ہم پہ وت، پہ مدا کہ دز و ڈونگان مزنین بگرن۔ اشی کد والایی بیتگ و ای اپلیکیشن توکا نی ہنی چہ دوشی شروع اش کتگ، ہر ملک چون صد گرگ۔ سویڈن ءَ دوشی 155 مردمش گپتگ، ہم چہ مزنین مزنین ڈونگا۔ نی ہر ملک چون صد چون صدش گپتگ و ہنگت دیما روگ انت۔ بچار، عقلش کار کنہ، پہ خاطر چی گوشوں۔ دلوش 6:30 منٹ گوستہ، کسان کسانکینی اشارہ کنان کہ ما مردمان، انسانان کمکی وتی عقلا کار ببندین کہ لہتے پچی کانادائے شہرا زیکین روچا کہ یک شہرے لندن نامی، چہ تورنتو بلکن 200 کیلومتر ببی، اودان یکیں فیملی چار مسلمان مردم، یک گاڑی والای کانادایی مردمے ترپتگ و کشتگ انت۔ پرچی یہود و مسلمان مسئلہ کہ یت، دراہیں مغربی ملکان، چہ یورپ ببی، کانادا، امریکا، استرالیا، ہر کجا ببنت، گیشتر عام مردم یہودی نیمگا روت۔ بچہ ایک آ راسیست ببنت، مسلمانش وش نبیت و چہ یہود روند، ای دلیلان چی انت؟ شان دلیلان در بگیجیت، ای سببان چی انت؟ یک کموکی عقلان کار بندی۔ بوکو حرام دومی سروک مسترین زیش کشتہ۔ دومی نہ، مطلب پیشگین سروک 2010 چینچ کت کشتش۔ ابابکر، نہ، شی ہمشی ابابکر من حیال۔ نو ای گوشگن کہ داعش کشتگ و آ کشوک ہم مسلمان بیتگن۔ پدا ای 157 چک تا یاد مروچ گار انت۔ ای نامانی بوت پہ چکانی، اسکولی چکان، جنین چکان، بچک نہ، جنین چکانی دزگ و برگ و کشگ و گار کنگ۔ نو آ کانادا ءِ مسئلہ و گو ای مسئلہ وانا یک کمکے شما ربطی بدهید۔ نزانم، بلے کمکے، کم خیال بکنید۔ سوری، دراج کش بیت۔ وش دل باتت۔